أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەسئەد ئەس-ساغىرجى رەھىمەھۇللاھ يازغان فىقھۇل ھەنەفى ۋە ئەدىللەتۇھۇ ناملىق بۇ كىتابنىڭ كىتابۇ ئەت-تاھارەتنىڭ ئەل ئەھكامۇ ئەل مۇتەرەتتىبە ئەلەل ھەيد، يەنى ھەيز بابىنىڭكى ھەيزدىن كېلىپ چىقىدىغان ئەھكاملار، ھەيزدىن، ھەيز كۆرگەندىن كېلىپ چىقىدىغان ئەھكاملار دېگەن يەرگە كەلدۇق. خوش، ئەمدى مۇسەننىپ دەيدۇكى، الحيض يسقط عن الحائض الصلاة. ھەيد، ھەيزداردىن، ھەيز كۆرۈپ قالغان ئايالدىن نامازنى ساقىت قىلىدۇ. گەدىنىدىن ناماز ساقىت قىلىدۇ. سىلىدە ئاۋۇ قۇدرە، ھېلىقى، المأمور به حسن لعينه نىڭ ئىچىدىن بىر تۈرى حسن لعينه يقبل السقوط دېگەنگە نېمىنى مىسال كەلتۈردى؟ نامازنى مىسال كەلتۈردى. يەنى ساقىت بولۇشنى قوبۇل قىلىدىغان حسن لعينه بولغان مەئمۇر بىھ بولسا ناماز مەسىلەن. چۈنكى ئايال كىشى ھەيز كۆرۈپ قالسا گەدىنىدىن ناماز ساقىت بولىدۇ دەپ شۇنداق كەلدى. شۇ، شۇ يسقط عن الحائض الصلاة دېگەن مۇشۇ. ھەيز ھەيزداردىن نامازنى ساقىت قىلىدۇ. لماذا؟ ما هو العلة؟ نېمە ئۈچۈن ساقىت قىلىدۇ دېسە، لأن في قضائها. چۈنكى ھەيزدار ئايالنىڭ نامازنى قازاسىنى ئوقۇشىدا حرجا دېگەن گەپ ئىنتايىن قىيىنچىلىق بار. قىيىنچىلىق بار. نېمىشقا؟ لتضاعفها. نامازنىڭكى ھەسسىلەپ كۆپىيىپ كەتكەنلىكى ئۈچۈن. قازاسى ھەسسىلەپ كۆپىيىپ كەتكەنلىكى ئۈچۈن. ئەمدى ويحرم عليها الصوم. ھەيز ئايال كىشىگە، ھەيز كۆرۈپ قالغان ئايالغا روزا تۇتۇشنى ھارام قىلىدۇ. لېكىن لا يسقط، يحرم دېگەن بىلەن نېمىنىڭكى يسقط نىڭ پەرقى بار. يسقط دېگەن گەپ گەدىنىدىن خالاس. ساقىت بولدى ئەمدى. ئۇنىڭ گەدىنىگە قازامۇ يوق، ھېچنېمە يوق. ھارام قىلىدۇ دېگەن گەپ ھەيزدار ھالەتتە روزا تۇتۇشنى ھارام قىلىدۇ. ئەمما ھەيز كۆرۈپ بولغاندىن كېيىنچۇ قازاسى گەدەنگە ۋاجىپ بولىدۇ. لأنه ينافيه. لأنه، چۈنكى ئۇ ھەيز دېگەن ينافيه دېگەن روزىغا قارىمۇ قارشى كېلىدۇ. ولا يسقطه. ئەمما روزىنى گەدەندىن ساقىت قىلمايدۇ. نېمىشقا؟ لعدم الحرج في قضائه. روزىنىڭ قازاسى قىلىشتا ھەرەج يوق. ھەرەج بولمىغانلىقى ئۈچۈن، قىيىنچىلىق يوق. فقضاء الصوم واجب. ئانداق بولغاندىكىن روزىنىڭ قازاسىنى تۇتۇش ۋاجىپ بولىدۇ ئۇنىڭ گەدىنىگە. والصلاة لا تقضى. نامازنىڭ قازاسى قىلىنمايدۇ. ذلك، نېمىشقا روزىنىڭ قازاسى قىلىنىدۇ، نامازنىڭ قازاسى قىلىنمايدۇ دېسە، أن الصوم دېگەن، چۈنكى روزا لا يكون في السنة إلا مرة واحدة. روزا دېگەن بىر يىلدا پەقەت بىر قېتىملا بولىدۇ. رامىزان بىر يىلدا بىر قېتىم كېلىدۇ. فلا يلحقها في قضائه مشقة. ئۇنى، ئۇ ئايالنىڭ ئۇ روزىنىڭ قازاسىنى قىلىشىدا مۇشەققەت قوشۇلمايدۇ، مۇشەققەت يەتمەيدۇ ئۇنىڭغا. في حين أن في كل يوم وليلة خمس صلوات. يەنى ھەر كېچە كۈندۈزدە بەش ۋاق ناماز بار. ھەر كېچە كۈندۈزدە بەش ۋاق ناماز بار. فيكون في مدة الحيض 50 صلاة. ھەيز مۇددىتىدە 50 ناماز بولىدۇ. 50 ناماز، مەسىلەن، 10 كۈن ھەيز كۆردى. ھەيزنىڭكى مۇددىتىنى ئەڭ كۆپ 10 كۈن دېدۇقما؟ 10 كۈندە 50 ۋاق ناماز گەدەنگە چىگىلىدۇ. وهكذا في كل شهر. ھەر ئايدا مۇشۇنداق. ھەر ئايدا 50 ۋاق ناماز گەدەنگە قازالاپ چىگىلىپ تۇرسا، بىر يىلدا قانچە ناماز چىگىلىدۇ؟ 10 ئايدا 500 ۋاق ناماز. ھە، ئىككىسىنى قوشساق، ئەمدى 100، 600 ۋاق. بىر يىلدا 600 ۋاق ناماز نېمە بولدى؟ قازا دېگەن گەپ. وهي منهية عن الصلاة. ئايال كىشى ناماز ئوقۇشتىن چەكلەنگەن. تېخى ناماز ساقىت قىلىپ قالماستىن، بەلكى ناماز ئوقۇشتىن چەكلەنگەن. حاضت السيدة عائشة. سەييىدە ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ھەيز كۆرۈپ قالدى. فنسكت المناسك. ھەج پائالىيەتلىرىنىڭ ھەممىسىنى ئادا قىلدى. غير الطواف بالبيت ولا تصلي. بەس بەيتۇللانى تاۋاپ قىلمىدى ۋە ناماز قىلمىدى. چۈنكى تاۋاپمۇ نامازغا ئوخشاش. بەيتۇللانى تاۋاپ قىلىش ناماز قىلغان بىلەن ئوخشاش، بەلكى ناماز ئوقۇغاندىن ئەۋزەل كەبىنى تاۋاپ قىلىش. چۈنكى كەبىگە كۈنىگە 120 رەھمەت نازىل بولىدىكەن. بۇ 120 رەھمەتنىڭ 60ى تاۋاپ قىلغان ئادەملىككە، 40ى ناماز ئوقۇغان ئادەملىككە، 20سى كەبىگە قاراپ ئولتۇرغان ئادەمگە چۈشىدىكەن. بۇ گەپنى سىزنىڭكى، مەن سىزگە بەرگەن كىتابنىڭ ئۆزىدە يېزىپ قويۇلغان. ئوقۇسىڭىز بولىدۇ. خوش. ويحرم الحيض عليها دخول المسجد. يەنى ھەيد ئايال كىشىگە مەسچىتكە كىرىشنى ھارام قىلىدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئائىشە رەزىياللاھۇ ئەنھاغا دېگەن قەۋلىنىڭ جىھىتىدىن. غير ألا تطوفي بالبيت حتى تطهري. سەن ھەممە ھەج پائالىيەتلىرىنى ئادا قىلىۋەرگىن، پەقەتلا كەبىنى تاۋاپ قىلمىغىن. سەن پاك بولغانغا قەدەر. دېمەك، كەبىنى تاۋاپ قىلىش ئۈچۈن نېمە، كەبىگە كىرىش كېرەك. شۇ كەبىگە كىرمەسلىكنى توستى. چۈنكى ئاللا تائالا قۇرئان كەرىمدە، وطهر بيتي للطائفين والركع السجود. مېنىڭ ئۆيۈمنى تاۋاپ قىلغۇچىلارغا، رۇكۇ قىلغۇچىلارغا، ناماز ئوقۇغۇچىلارغا تازىلىغىن دېدىما، چوڭ ئايال كىشى ھەيزدار ھالىتىدە مەسچىتلەرگە نېمە بولۇپ قېلىشى مۇمكىن؟ نىجاسەتلەر چاچراپ قېلىشى مۇمكىن، مەسچىتلەر نىجىسلاپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن مەسچىتكە كىرىشتىن چەكلىنىدۇ. وقال إبراهيم النخعي، ئىبراھىم نەخەئى مۇنداق دېدى: تتناول الحائض الشيء من المسجد. ھەيزدار ئايال شەيئىنى، نەرسىلەرنى مەسچىتتىن سۇنۇۋالىدۇ. مۇنداق قولىنى سۇنۇۋالسا بولىدۇ، مەسچىتتىن سۇنۇۋالسا بولىدۇ، لېكىن مەسچىتكە كىرمەيدۇ. بىر ئادەم سۇنۇپ بەرسە، سۇنۇۋالسا بولىدۇ، ئەمما مەسچىتكە كىرمەيدۇ. قلت، مەن دەيمەنكى، إذا كان بيت الحائض، قاچانكى ھەيزدار ئايالنىڭ ئۆيىنىڭ بىر كۇلۇڭى بولسا، كۇلۇڭ دېگەن گەپ بىر مۇنداق ھاۋادان، دېرىزە، نافىزە، دېرىزىسى بولسا، مەسچىتكە قارايدىغان بىر دېرىزىسى بولسا، كما كانت حجرة الصديقة عائشة، ئائىشە سىددىق رەزىياللاھۇ ئەنھانىڭ ھۇجرىسىنىڭكى دېرىزىسى بولغاندەك، ففي البخاري، بۇخارىي رەھىمەھۇللاھتا كەلگەن، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلىنغان ھەدىس، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دېدى: وكان يخرج رأسه من المسجد، رەسۇلۇللا مەسچىتتىن بېشىنى شۇنداق چىقىرىپ بېرەتتى. وهو معتكف، ھالبۇكى رەسۇلۇللا ئېتىكاپ قىلغۇچى. فأغسله، مەن رەسۇلۇللانىڭ بېشىنى يۇيۇپ قوياتتىم. وأنا حائض، ھالبۇكى مەن ھەيزدار. يەنى رەسۇلۇللا شۇنداق كاللىسىنى ھېلىقى مەسچىتنىڭكى دېرىزىسىدىن، رەسۇلۇللانىڭ ھۇجرە سائادەت، ئەمما مەسچىدى نەبەۋى بېقىندا ھۇجرە سائادەت بار. ھۇجرە سائادەتتە بىر نېمە باركەن، بىر دېرىزە. بىر كىچىك دېرىزە باركەن، ئۇنى كاللىسى تىقىپ بېرەلەيدىغان، مەرەسىم ۋاغىلى بولىدىغان. دېمەك، ئەش نېمىدىن مۇشۇنداق بولسا دەيدۇ. ئەشەدىن كاللىسى تىقىپ بەرسە، مەن سۇنۇۋالسا بولىدۇ. وقالت، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دېدىكى، أمرني رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى، أن أناوله الخمرة من المسجد. مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مەسچىتتىن، رەسۇلۇللا مېنى ئۇنىڭغا مەسچىتتىن بولغان بىر خىمرە، ياغلىق دېگەن، خىمرە دېگەن بىر ياغلىقنى سۇنۇپ بېرىشىمنى سورىدى. فقلت، مەن دېدىمكى، إني حائض، مەن ھەيزدار دېسەم، فقال، رەسۇلۇللا دېدى، تناوليها، سۇنۇپ بېرىۋەرگىن دېدى. فإن الحيضة ليست في يدك. ھەيز سېنىڭ قولۇڭدا ئەمەس، سۇنۇپ بەرسەڭ بولۇۋېرىدۇ دېدى. سۇنۇپ بەردىم. شۇڭا مەسچىتتىكى نەرسىنى سۇنۇۋالسا بولىدۇ، سۇنۇپ بەرسە بولىدۇ دەيدۇ. خىمرە دېگەن ياغلىق، كاللىغا ئاتىدىغان، كاللىنى ياپىدىغان نەرسە. خەمىر دېگەن نېمىدىن چىققان ئەسلى؟ خەمىر دېگەن ياپىدىغان نەرسە دېگەن چىققان. خەمىر، خې، خا، ھەرفىل خا بىلەن مىم كەلسە، ئۇ نېمىنى كۆرسىتىشى؟ سەتر مەنىسى بولىدۇ، سەتر، يېپىش. ھاراق دېگەن ئەقىلنى ياپقانلىقى ئۈچۈن نېمە؟ ھاراق. خىمار دەپ كېلىدۇ، خىمار. خىمار دېگەن نېمە؟ ياغلىق، رومال. نېمە ياغىدىغان، ياپىدىغان. كاللىنى، چاچنى ياپىدۇ. بۇ يەردىكىمۇ خىمرا دېگەنمۇ ياغلىق دېگەن بولدى. فالحائض يحرم عليها دخول المسجد. ئەمدى ھەيزدار ئايالغا مەسچىتكە كىرىش ھارام بولىدۇ. ھەيزدار ئايالغا مەسچىتكە كىرىش ھارام. ويحل لها تناول الشيء من المسجد. ھەيزدار ئايالنىڭ مەسچىتتىن بىر نەرسە سۇنۇۋېلىشى ھالال. ولا تدخل شيئا إلى المسجد. مەسچىتكە ھېچنېمىنى، ولا تدخل شيئا إلى المسجد. مەسچىتتىن ھېچنېمە كىرمەيدۇ. مەسچىتتىن ھېچنېمىگە كىرمەيدۇ. ئەسلى من المسجد كەلگەن بولسا، مۇشۇ ولا تدخل شيئا من المسجد دېگەن بولسا بەك ياخشى بولاتتى مۇشۇ ئىبارەتنى. ولا تدخل شيئا إلى المسجد. ئىنشائاللا. مەسچىتكە ھېچبىر نەرسىنى كىرگۈزمەيدۇ دېسە بىر مەنا غەلەت. مەسچىتتىن ھېچبىر يەرگە كىرمەيدۇ دېمەكچى بۇ يەردە. ولا تدخل شيئا من المسجد دېيىش كېرەك. يەنى مەسچىتتىن ھېچ بىر قىسمىغا، كىچىككىنە بىر يېرىگىمۇ كىرمەيدۇ. ھەتتا ھويلىسىغىمۇ كىرمەيدىغان گەپ چىقىدۇ مەنىدە. مەسچىتكە تەۋە نەرسىدىن ھېچنېمىگە كىرمەيدۇ دېمەكچى. شۇ گىلەم سالغان يەرگە كىرمىسە، مەسچىتنىڭ ھويلىسىغا ماڭسا مەيلى ئەسلى. والجنب كالحائض. جۇنۇبمۇ ھەيزدارغا ئوخشاش. يحرم عليه دخول المسجد. ئۇنىڭغا مەسچىتكە كىرىش ھارام بولىدۇ. لما روت، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جىھىتىدىن. قالت، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دېدى. جاء رسول الله. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. ووجوه بيوت أصحابه. رەسۇلۇللاھنىڭ ئەسھابلىرىنىڭ ئۆيلىرىنىڭ ئالدى تەرىپى، ۋۇجۇھ. ۋەجىھ دېگەندىكى، ۋەجىھ دېگەننىڭ ئەدەپسىز جىق مەنىسى بار. يامان جىق. يامان جىق مەنىسى، 20دىن ئاشۇق مەنىسى بار ۋەجىھ دېگەن سۆزنىڭ. ئۇنىڭ مەنىلىرىدىن بىرى ئۆينىڭ أمام البيت، ئۆينىڭ ئالدى تەرىپى دېگەن مەنىسى بار ۋەجىھ، چۈشىنىڭلارمۇ؟ يەنى رەسۇلۇللاھنىڭ ئەسھابلىرىنىڭ ئۆيلىرىنىڭ ئالدى تەرىپى شارعة في المسجد، مەسچىتكە قارايدىكەن. شارعە دېگەن گەپ يەنى ناظرة إلى المسجد دېگەن گەپ. مەسچىتكە قارايدىكەن. موجهة إلى المسجد دېگەن گەپ. مەسچىتكە قارايدىكەن. فقال، رەسۇلۇللاھ دېدىكى، وجهوا هذه البيوت عن المسجد. ما ئۆيلەرنىڭ ئالدىنى مەسچىتتىن چۆرۈۋېتىڭلار. ئالدىنى مەسچىتكە قىلىپ قويماي، باشقا تەرەپكە قىلىپ قويۇڭلار. مەسچىتكە قارىتىپ تۇرۇپ قويماي، باشقا تەرەپكە قىلىپ قويۇڭلار. دېدى، ثم دخل النبي، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى. ولم يصنع القوم شيئا. قەۋم ھېچنېمىنى قىلمىدى. يەنى ھېچكىم ئۆيلىرىنىڭكى ئىشىكلىرىنى مەسچىتنىڭ قارشى تەرىپىگە يۆتكىمىدى. نېمىشقا دېسە، رجاء أن تنزل فيهم رخصة. ئۇلارنىڭ ھەققىدە بىر رۇخسەت چۈشەرمىكىن دەپ ئۈمىد قىلىپ. فخرج إليهم بعد. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا چىقىپ مۇنداق دېدى: وجهوا هذه البيوت عن المسجد، فإني لا أحل المسجد لحائض ولا جنب. ما ئۆيلەرنىڭ ئالدىنى مەسچىتتىن ئۆزگەرتىۋېتىڭلار. ئالدىنى مەسچىت تەرەپكە ئەمەس، باشقا تەرەپكە، يا غەربۇ، شەرقۇ، يا ئۇ تەرەپكە، يا بۇ تەرەپكە، ئارقا تەرەپكە ئۆزگەرتىۋېتىڭلار ئىشىكلىرىنى. چۈنكى مەن مەسچىتكە ھەيزدارلارنى ۋە جۇنۇپلارنى ھالال قىلمايمەن. دېگەن گەپ. ئەمىسە، يەنى مەسچىتكە يېقىن ئۆيلەر، مەسچىتكە يېقىن، يېقىن. ئالدى مەسچىتكىلا قارىسا، ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۇدۇل مەسچىتكە كىرىدۇ-دە. ئۇدۇل چىققان ئادەم، ئۆيدىن تالا چىققان ئادەم مەسچىتكە كىرىدۇ. ئادەم دېگەن جۇنۇپ بولاپ قالىدۇ، ئاياللار ھەيزدار بولاپ قالىدۇ. شۇڭا ئىشىكلەرنى بىرنى نېمىگە، مەسچىتنىڭ قارشى تەرىپىگە، ئارقا تەرىپىگە يۆتكىۋېتىڭلار دېگەن مەنىسى شۇ. ھازىرقى زاماندا سىز چۈشىنەلمەيسىلەر، چۈنكى ھازىر ئۆي دەپ بىر نەرسە يوق. ھە، ئۆي دېگەن ھەممە يىغىۋاتقان. ئۇ چاغدا يېقىن، يېقىن، يېقىن ئۆيلەر ھەممىسى. ھەممىسى مەسچىتكە يېقىن مۇنداق. ھەتتا ئىشىكى، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئىشىكى، خوخا ئەبۇ بەكرى سىددىق، خوخا دەپ قويدى. خوخا دېگەن نېمە؟ ئاشۇ ئۆيدىن چىقىدىغان كىچىك ئىشىكى نېمىگە؟ چىقىپلا مەسچىتكە كىرىدۇ. ئۆيدىن بىۋاسىتە نېمىگە ئىشىكى بار؟ مەسچىتكە ئىشىكى بار. چۈشىنىڭلارمۇ؟ ويحرم الحيض عليها الطواف بالبيت. ھەيز ئايال كىشىگە كەبىنى تاۋاپ قىلىشنى ھارام قىلىدۇ. فإن قيل، ئەگەر مۇنداق دېيىلسە، الطواف لا يكون، تاۋاپ دېگەن، إلا بدخول المسجد، پەقەت مەسچىتكە كىرىش بىلەنلا بولىدۇ. وقد عرف منعها منه. يەنى ئۇنىڭدىن ئاشۇ مەسچىتكە كىرىشنى ھارام قىلىش بىلەن تاۋاپتىن توسقانلىق بىلىنىدۇ ياكى تاۋاپتىن توسقانلىق بىلەن مەسچىتكە كىرىشنى توسقانلىق بىلىنىدۇ. فما الفائدة في ذكر الطواف؟ يەنى مەسچىتكە كىرىش ھارام دېگەن گەپتىن تاۋاپ قىلىش ھارام دېگەن گەپ چىقىدۇ. ئۇنى ئالاھىدە دېگەننىڭ نېمە پايدىسى دېسە، قيل، ئۇنىڭغا دېيىلىدۇكى، يتصور ذلك. يەنى مەسچىتكە كىرمەستىن تاۋاپ قىلىش ھەم تەسەۋۋۇر قىلىنىدۇ. فيما إذا جاءها الحيض، مەسىلەن، بعدما دخلت المسجد. يەنى بىر ئايال مەسچىدى ھارامغا كىرىپ بولغاندىن كېيىن ھەيز كۆرۈپ قالغان بولسا، مەسچىتكە كىرىشتىن بۇرۇن ساقكەن، كىرىپ بولغاندىن كېيىن ھەيز كۆرۈپ قالغان بولسا، شۇ چاغدا وقد شرعت في الطواف، وقد شرعت في الطواف، ھالبۇكى ئۇ نېمە؟ تاۋاپقا شۇرۇ قىلىپ بولغان. تاۋاپ قىلىشقا شۇرۇ قىلىپ بولغان، مەسچىتكە كىرىپ بولغان ھالەتتە ھەيز كۆرۈپ قالسا نېمە ئىش قىلىدۇ؟ شۇ چاغدا تاۋاپ قىلىش نېمە؟ ھارام بولىدۇ. شۇ چاغدا مەسچىتنىڭ ئىچىدە ئۇ. لېكىن شۇ چاغدا تاۋاپ قىلىش ھارام بولىدۇ. دەرھال تاۋاپتىن نېمە قىلىدۇ؟ توختايدۇ. دېگەن گەپ چىقىدۇ. شۇڭا ئايرىم كەلگەننىڭ پايدىسى بار دېمەكچى. ويحرم الحيض عليها قراءة القرآن. ھەيز ئايال كىشىگە قۇرئان ئوقۇشنى ھارام قىلىدۇ. لما روى ابن عمر، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جىھىتىدىن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: لا تقرأ الحائض. نېمىشقا لا تقرأ دەيدۇ دەمسىلەر؟ بىزدە نەھى دەپ بىر، فېئىل نەھى دەپ بىر فېئىل بار. فېئىل نەھى. لا يضرب، لا يضربا، لا يضربوا، لا تضرب، لا تضربا، لا يضربن. بۇ يەردىكى لا يضرب ئۇرمىسۇن. لا تضرب ئۇرمىسۇن، ئۇ ئايال ئۇرمىسۇن. مۇشۇ يەردىكى لا تقرأ دېگىنى نېمە؟ ئوقۇمىغىن ئەمەس، مۇخاتەپ ئەمەس ماۋۇ. لا تقرأ دېگىنى ئوقۇمىسۇن. يەنى ئۇ، يەنى ھەيزدار ئايال قۇرئان ئوقۇمىسۇن. ولا الجنب، جۇنۇبمۇ لا يقرأ، قۇرئان ئوقۇمىسۇن. شيئا من القرآن، ھەيزدار ئايال نە جۇنۇب قۇرئاندىن ھېچبىر نەرسىنى ئوقۇمىسۇن. چۈشەندىڭلارمۇ؟ ولما روى علي، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان جەھەتتىن. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: إن رسول الله صلى الله عليه وسلم كان يخرج من الخلاء فيقرئنا القرآن. شۈبھىسىزكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كان يخرج من الخلاء، خالادىن چىقىپ، بىزگە قۇرئاننى ئوقۇپ بېرەتتى. بىزگە قۇرئاننى ئوقۇپ بېرەتتى. ويأكل معنا اللحم، بىز بىلەن بىللە گۆش يەيتتى. بىز خالادىن چىقىپ قۇرئان ئوقۇپ بېرەتتى دېگەن گەپ، يەنى كىچىك تەھارىتى بولمىسا قۇرئان ئوقۇسا بولۇۋېرىدۇ. ولم يكن يحجبه، رەسۇلۇللانى بۇ تەھارىتىنىڭ يوقلۇقى قۇرئان ئوقۇشتىن توسمايتتى. أو قال يحجزه من القرآن شيء ليس الجنابة. دېگەن گەپ، رەسۇلۇللانى قۇرئان ئوقۇشتىن ھېچبىر نەرسە توسمايتتى. ليس الجنابة دېگەن گەپ، جانابەت ئەمەس، ھە؟ جانابەت ئەمەس. يەنى جانابەت توساتتى. قلت، دەيمەنكى، يەنى ليس الجنابة نىڭ مەنىسى إلا الجنابة دېگەن، جانابەتتىن باشقا. يەنى جانابەتتىن باشقا ھېچقانداق بىر نەرسە رەسۇلۇللانى قۇرئان ئوقۇشتىن توسمايتتى. ئەبۇ يەئلا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدىكى، رأيت رسول الله، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەھارەت ئېلىۋاتقانلىقىنى كۆردۈم. ثم قرأ شيئا من القرآن، ئاندىن كېيىن قۇرئاندىن بىر نەرسىنى ئوقۇدى. قال، مۇنداق دېدى: هكذا لمن ليس بجنب فأما الجنب فلا. مەن رەسۇلۇللانىڭ تەھارەت ئالغانلىقىنى كۆردۈم، ئاندىن كېيىن قۇرئاندىن بىر نەرسىنى ئوقۇدى ۋە دېدىم: هكذا لمن ليس بجنب. جۇنۇب بولمىغان ئادەم مۇشۇنداق. يەنى قۇرئان ئوقۇسا بولۇۋېرىدۇ. فأما الجنب فلا، ئەمما جۇنۇب بولسا ياق. ولا آية دېگەن بىر ئايەت ئوقۇسىمۇ بولمايدۇ. جۇنۇب بىر ئايەت ئوقۇسىمۇ بولمايدۇ. وظاهر الأحاديث، بۇ ھەدىسلەرنىڭ زاھىرى، أن الآية وما دونها سواء في التحريم. جۇنۇبنىڭ ۋە ھەيزدارنىڭ بىر ئايەت ۋە بىر ئايەتنىڭ تۆۋىنىدىكى نەرسىلەرنىڭ، آية وما دونها دېگەن گەپ بىر ئايەت ۋە ئىككى ئايەت، ئۈچ ئايەت، تۆت ئايەت دېگەن گەپ. ھەممىسى سواء في التحريم، ھاراملىقتا باراۋەردۇر. وقال الفقهاء، فۇقاھالار مۇنداق دېدى: إلا أن يقصد بما دون الآية القراءة مثل أن يقول الحمد لله. پەقەتلا ئەمدى بما دون الآية، مەندىكى وما دونها دىن بىر ئايەتنىڭ تۆۋىنىدە دېگەن گەپكەن، يەنى يېرىم ئايەت دېگەندەك مەسىلەن. فۇقاھالار دېدىكى، إلا أن يقصد بما دون الآية. ئەمدى پەقەتلا بۇ بىر ئايەتنىڭ تۆۋىنىدىكى بولغان، يەنى يېرىم ئايەتلەردىن، مەسىلەن، ئەلھەمدۇلىللا دېگەندەك، مەسىلەن، شۈكۈرنى ئىرادە قىلغان بولسا، أو بسم الله دېگەن بولسا، عند الأكل، بىر نەرسە يەر چاغدا، ئۇنىڭ غەيرىدە. فإنه لا بأس به، ئۇنىڭ بىلەن چاتاق يوق. بۇ يەردە بىسمىللا دەپ ئىش باشلار چاغدا بىسمىللا دېسە ياكى ئەلھەمدۇلىللا دېسە، فلا بأس به، ئۇنىڭ بىلەن چاتاق يوق. لأنهما لا يمنعان من ذكر الله. چۈنكى بۇ ئىككىسى لا يمنعان من ذكر، ئاللاھنىڭ زىكرىدىن توسالمايدۇ. شۈكۈر بىلەن بىسمىللا ھېچقانداق، ھەرقانداق ھالەتتە ئاللا تائالانىڭ زىكرى قىلىشتىن نېمە، توسالمايدىغان بىر ئىشنىڭ بىرى. وأما التهجي بالقرآن، ئەمما قۇرئاننى ھىجىلاش، فلا بأس به. قۇرئاننى ھىجىلاپ ئوقۇسىمۇ ئۇنىڭدا چاتاق يوق. مەسىلەن، ئەلھەمدۇنى ئەلى، ئەل، ھەمى، ھەمدى، ئۇدۇ، ئەلھەمدۇ، لى، لى، لىللاھى. مۇنداق ھىجىلاپ ئوقۇسا نېمە يوق. فلا بأس به، ئۇنىڭ چاتاق يوق. وهو أن يقطع الآية كلمة كلمة. ئەمدى ما دېمەكچى بولغىنى، مەدىكى ھىجىلاشتى. ئەلھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن دەپ مۇنداق سۆزمۇ سۆز ئايەتنى ئۈزۈپ ئوقۇشا جايىز دەپتۇ. دېمەك، بۇ ئۇستازلارغا قارىتىلغان، ئايال كىشى ئۇستاز بولۇپ قاپ قالسا، شۇنداق ئوقۇسا بولىدۇ دېمەكچى. وقال بعض العلماء، بەزى ئۆلىمالار دېدىكى، إذا كانت الحائض، ھەيزدار ئايال، أو النفساء، ياكى نىفاسدار ئايال، معلمة، مۇئەللىمە، ئوقۇتقۇچى بولسا، جاز لها، ئۇنىڭ، أن تلقن الصبيان كلمة كلمة. يەنى كىچىك بالىلارغا سۆزمۇ سۆز، ئەلھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن دەپ مۇنداق كەلىمە كەلىمە، سۆز سۆز ئۆگىتىشى جايىز. ولا تلقنهم آية كاملة. ئۇلارغا كامىل بىر ئايەت تەلقىن قىلىپ ئۆگەتمەيدۇ. لأنها مضطرة إلى التعليم. چۈنكى ئايال كىشى نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ئۇ ئۆگىتىشكە نېمە؟ مۇزتەر، ئىزتىرار، قىستالغان. ئۆگىتىشكە قىستالغان. ئۆگىتىش مەجبۇرىيىتى بار. ئۆگەتمىسە بولمايدۇ، زۆرۈرىيەت بار. وهي لا تقدر على رفع حدثها. ئۇ ئۆزىنىڭكى ھەيزنىڭكى يۈز بېرىشىنى كۆتۈرۈۋېتەلمەيدۇ. ھەيز كۆرمەي دېيەلمەيدۇ، ئاللا تائالا يېزىۋەتكەن ئۇنىڭ پېشانىسىگە. فعلى هذا، بۇنىڭغا ئاساسەن، لا يجوز للجنب ذلك. جۇنۇبقا ئۇ جائىز بولمايدۇ. جۇنۇبنىڭكى ھېچقانداق بىر نېمىسى يوق. ئىككى مېۋىسى بولىدۇ، تەس، سۇدا. بولمىسا سۇ بولمىسا، تەيەممۇم قىلسا بولىدۇ. ئوخشاش. لأنه يقدر على رفع حدثه. چۈنكى جۇنۇب ئۆزىنىڭكى تاھارەتسىزلىكىنى كۆتۈرەلەيدۇ. ئەمما ئايال كىشى ئۆزىنىڭ تاھارەتسىزلىكىنى كۆتۈرەلمەيدۇ. ھەيزنى كۆتۈرۈۋېتەلمەيدۇ. ولا بأس للجنب والحائض والنفساء. ئەمما جۇنۇب، ھەيزدار، نىپاسدارلارنىڭ أن يسبحوا الله ويهللوه. ئاللا تائالاغا تەسبىھ ئېيتىشى، تەھلىل ئېيتىشىدە ھېچبىر چاتاق يوق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.